ما نزاناں بندات چہ کجا کجا بکناں۔ بہرحال اے ضرور گوشاں کہ بخش اللہ بحیثیت یک برات یا بحیثیت یک سربراہ یا بحیثیت یک پتے پما آئی ءَ بلائیں ارزشے داشتگی و ارزشے ہست، ارزشے بیتگی، بلے بخش اللہ ءِ سوشل کرد ءِ حوالہ ءَ چہ کہ ما اے ادارہ اڈ کتا، ادارہ کہ مرچی تک روگ ءَ دیما روان ءَ جنزان چہ شمئے مہلوک ءِ دعائیں برکت ءَ۔ آئی ءِ بخش اللہ ءِ سوچ ءِ یا سوشل فکر ءِ مستریں مثال من گوں دگہ نی، باز چہ مئے چک، منی چک، من دیدگیں چک، منی امید ڈاکٹر محب ہیبتان کہ آ انتہائی غریب لوگ چکے، ہیبتان چکے، آئی بنیادی تعلق چہ بل ءِ گورے۔ و آ ٹیم ءَ واجہ بخش اللہ ءَ بلکہ انچو گنجائش نیست ءَ، ہیبتان ءَ گوشت کہ منی چک واجہ آئی دل کشیت کہ من ڈاکٹرے بہ باں اور آئی ءَ اللہ موقع بدنت آ دیم ءَ رو وانگ ءَ۔ واجہ بخش اللہ ءَ گوشت، ہیبتان چک ءَ بوانین، اگر منا زر بیت، آئی پیس من سرا آیاں، اگر زر نہ بیت، من گاڑی ءَ بہا کناں تو چک پیس ءَ دیاں۔ منا یاد ہے، و مرچی من اللہ ءَ چہ ما لکھ شکر گراں کہ مرچی منی ٹرسٹ ءَ ہما بچ منی چلائینگ انت کہ آ بخش اللہ ءِ وتی خواہشات ءِ بنیاد ءَ ڈاکٹر جوڑ بیتگ و مرچی مئے دیوان ءَ ساڑی انت۔ محب ہیبتان تئی لکھ منت، ترا اللہ سلامت بکنت، تو ما امید کناں کہ ٹرسٹ ءَ وتی باسکاں گوں بڈا بندے و دیما برے۔ مئے ٹرسٹ ءِ منی واجہاں واجہ بخش اللہ ءِ خواہشے است بیچارگ ءِ کہ ما وتی علاقہ ءَ سئے چار ایمبولینس ایر کناں۔ پدا ما کمو تفصیل کناں، اگر شما موقع دے، من پہلی لوٹاں کہ ٹائم بہ بی۔ ما واجہ بخش اللہ ءِ خواہش است ات کہ ما وتی علاقہ ءَ سئے و چار ایمبولینس گبد کراس ءَ، بارڈر ءَ یا جیونی کراس ءَ ما یک دو ایمبولینس ایر کناں فی سبیل اللہ۔ و ایشی ءَ چہ پیش ما واجہ بخش اللہ ءَ گوشتگ، منی وتی جنالکے بیچارہ بیران بیتگ ءَ، جیئند ءِ ہمشرکیں گوار ءَ، سارہ ءِ نام ءَ، آ کہ بیران بیتگ ءَ، من ہما ٹیم ءَ ما بذات خود چشیں پڑھا لکھا ہی نہ ہم، بل البتہ ما نقل پاس بی اے کتا۔ نقل پاس بی اے کتا۔ بی اے، من مطلب، گوشگ ءِ مقصد چم بی اے، تعلیم بی اے، بلے ما چو کہ کامریڈ ذہن مردم بیتگاں، بی ایس او پیداوار بیتگاں، و ما دلا چہ ہم اے جذب کتا، بلکہ مذہبی حوالہ ہم بگوشاں، ما چوشیں بلائیں مذہبی مردمے نہ ہم۔ بلے الما مرگ سر ہم ایمان ہست کہ انسان مرگ برحق کی، کل نفس ذائقۃ الموت، میڈم چو ونت، اے برحق کی۔ ایشی قصہ، بلے ما واجہ، وتی واجہیں برات، پرچا ما واجہ، منی آ چک کہ بیران بوت، منی ہما ٹیما منی عید من کت، پرچا پتی واسطہ سک گرانے کہ آئی دستان توکا یک تاسکے چکے چہ دنیا یلہ بدا سک گرانے۔ آ ساعت من یاد انت، آ شپ من یاد انت کہ آئی چہ پد ما عید کو کہ ما چک نام ٹرسٹ برائنا سہارا، سہارا، سہارا بنو سہارا۔ اے سلسلہ چلتے چلتے ما معاشی بدحالی گوشے یا معاشی ناگیگی مئے کت نہ کت، اے چلتے چلتے ما وتی واجہیں برات یک ضرور یک چیزے گوشاں، آئی کردار حوالہ گوشاں کہ جرات، دوراندیشی، بردباری، رواداری و صبر تحمل گوما، افہام تفہیم گوما، مسئلہ گیشی گواری کہ اے مرد توکا بیتا، خدا بزانت کہ اللہ انت کہ اے نیم مئے توکا ببی، خدا انت کہ آئی پارسند ما ببی کہ ما گوشاں گنجے۔ اے مرد ہچبر اے نہ مارت کہ من چوک نی۔ ہر وہدا کہ ما گپ جا، وہے چوک گوشی، چوک کو شما ہم چوک کے، چوک چون کرن، درم چوک کن۔ اختر ءَ بگر تک تاو حمید چوک، درم چوک کے شما چوک چون کرن۔ چوک بیاد مطلب سکی بلائیں چیزے، چوک بلائیں سرمایہ ہے۔ مرچی خدا زان، یقین کا با خدا، منا، منی دو ورنائیں بچ، عمل جیئند، منا دو چوک خدا داتا، من نزدیکا، منا مال مڈی، خدا گنج داتا، دنیا ءِ خزانہ من گورا است کہ منا دو بچ خدا داتا۔ بلے اے ٹرسٹ ءِ یک بنیادی اصول ایش انت کہ ما دریگتا چندہ نہ کتا و نہ کنیں۔ ما اے خاطرہ کہ ما وتی خرچہ دریگتا ماہانہ اگاں 20 و چیزے خرچ کیت، ماہانہ 20 لکھ کمتر گیش، بلے من نیت ایشی اگر چہ 2 کروڑ، 3 کروڑ خرچ بیت، ہم منا چہ بعد من مرتا، ایشی جیئند و عمل بچرائینا، آئینی نسل بچرائینا۔ ما ایشی عہد کنن بچا کہ منی ٹرسٹ ءِ واحد بنیادی مقصد شک منی ٹرسٹ پولیٹیکلائز نہیں، سیاسی نہیں، چو دگہ اداران پیما کہ آ ہما ادارہ ہم وتی سیاسی مقاصداں خرچ کنن۔ ما دنیگتا اے ٹرسٹ ءَ گوں ما نیشنل پارٹی ءِ جھنڈا ہم چو نہ گندگا کہ من تعلق ہم چہ نیشنل پارٹی ءَ، من ضلعی صدر ہم۔ باید ات کہ من پارٹی جھنڈا جنوک بیتے۔ بلے منی پارٹی ءِ جھنڈا ہم نیست تو انشاءاللہ او ہر جاگہ ہر کار کنگے، لاتے اچھی کار کنگے، of the record, of the camera. آ ہم فی سبیل اللہ پر نام حلہ کرگا نے۔ اور چونکہ دو نعرہ من ٹرسٹ ءِ بابت ایر کتگ سر، ما کم کے ممکن شما بور بے۔ ما دو چیز چو کم کے ٹرسٹ ءَ گشیتا، یکے کہ بیساکی شی ٹائٹل ہم، شی لوگو ہم بیساکی۔ بیساکی اے علامت نہیں کہ بخش اللہ معذور بیتا۔ بیساکی اے علامت ہے کہ بیساکی کمک کن۔ ویل چیئر جون بڈا کن، بیساکی صرف کمک کن، صرف معمولی کمک کن۔ میدار مقصد ہے منی صرف ہمشی کہ ما معمولی کمک کرگا ہیں۔ ما ہچ مردم ہے، یہی تو چکانی منی نشتگا، من تاسو کے چارے بچ نشتگا، ما اشانی قطعی طور پر نمشک ما اشان زند بیڑا بڈا بستا۔ پرچہ منا وتی زند ہچ وڑے بھروسہ ہی نیست۔ منا وتی جند وتی صحت ہچ وڑے امید نیست کہ من کدی گتک زندگا یا کدی گتک صحت مندہ۔ بلے بیساکی مقصد کہ ما ٹائٹل جوڑ کتا ٹرسٹ ءِ، بیساکی مقصد صرف ہمیش کہ گونڈے کمک کی ٹرسٹ گوں مہلوک ءَ کنت۔ او اب مخلوق تا مارا گوں نہ قومیت، نہ مذہب، نہ چیز، صرف انسان، انسانیت۔ مئے ہدف انسان، انسانیت۔ دو نعرہ سرا ما کار آئیں۔ خدمت خلق ہمارا ایمان، انسانی دینی خدمت ہمارا، توبہ، ہمارا، خدمت خلق ہمارا نصب العین، انسانیت اور دینی خدمت ہمارا ایمان۔ نی منی گوشگ مقصد شت کہ انسانیت برڈ بینک انسانیت واسطہ کار کن۔ و ای ایمبولینس سروسز الحمدللہ روز اول ما اشی توکا اگر بدنیتی بھی مگشاں کہ اولی روچا کہ ٹرسٹ بنیاد ایر کتا، اختر کیا یا ہما بخش اللہ جند بڈا بیتا، اختر ٹرسٹ بنیاد کوپگا بستا، ما اختر سلام کنا۔ بلے یہ بخش اللہ چوکی بیتا، مانی کستر برات ہے، وہ ٹرسٹ ہم اولی فرزندی کردار ادا کتا۔ اختر بندے خدا تک بہاولپور بغیر تا کہ گجرات و گجرانوالہ ہم لاش جنازہ برتگا۔ اور سکر ءَ بگر تا کہ گوٹکی ءَ ہم لاش برتگا۔ اے دیما مری، کلو ءَ بگر تا کہانا ہم مئے سے ٹرسٹ اے ایمبولینس ءَ لاش و زخمی برتگا۔ منی گوشگ ءِ مقصد چت کہ ادا اختر ءِ بلے کنٹریبیوشن ہست۔ ایشی بنیادی کرد، بنیادی بنشت کہ من ایر کتا، اختر، اے بوجھ اختر بڈا بیتگا۔ و مروچی الحمدللہ من وتا چہ ٹرانسفر کتگا، جیئند چوکا چیئرمین گوشگ انت اسماعیل جان، و چیئرمینی لائق ہم کہ جیئند ہے، کہ جیئند اے نگرانی کنگا چلائینگی۔ ما ہمیں عرض کت شم دیما کہ ما دو کار کنگا، یکی آن دی کیمرہ، یکی of the camera. Of the camera ہما کار ہے کہ آ پہ فی سبیل اللہ کنگے نہیں، آئی ما گوشت نہ کنا، آئی اسٹیج تا گوشگ ہم ما مناسب نہ سمجھا کہ آئی پہ نام اللہ ما کرگا، آئی ذکر کنگ ہم مناسب نہیں۔ دومی آن دی کیمرہ بیگی، ایشی کہ ما گوستگیں سال اسماعیل ءَ گوشت کہ اسماعیل جان، ما شمئے ٹیم ءَ ماشاءاللہ من خدا بس نیک نیت شی، نیت صاف منزل آسان۔ من نیت صاف بیتا، الحمدللہ من 16 گونڈو، 16 چوک انچی خدا داتا پہ ٹرسٹ چلائنے واسطہ۔ آئیں تو ہشت فیمیل، ہشت میل۔ ہمدا ساڑی ءَ موجود ءَ ماشاءاللہ۔ آیا ایک کیبل لائبریری ءِ نام ءَ زانگ بیتگا، بلے اشانی من چوک جذبہ دیتا، من شا گوشتا منی ٹرسٹ شمئے حوالہ ءَ، شما ٹرسٹ ءَ وتی وڑا چار پنچ سیکشن ءَ تقسیم کنے و چلائینتے۔